ڪفن. اڃا ساڳي عادت هئي ڊرائيور، لڳي ٿو ته مان سڌرڻ واري لولي ڪانه ڏني هئي توکي. سهڻا سائين، ايتري ڪاوڙ ته نه ڪر. اسان پهريان ئي تنهنجي حسن جا ماريل آهيون، مئلن کي ڇو ٿي مارين؟ رئيس، مئل مقام ۾ پيا آهن، تون هلي ڦرين ٿو، پنهنجي قدمن تي بيٺو آهين ۽ بد اخلاقو ٿي ٿو ڳالهائين ها؟ ڪونج منهنجي پهرين ڪنوار هئي. منهنجو پهريون پيار هيو. هاڻي مان ٻي شادي ڪري ڪونج کي موئي کان پوء ساهيڙيء جو آزار ڪونه ڏيندس اما. هر انسان مرڻو آ، وري روپ مٽائي ورڻو آ. پوء ته اسان هر روپ ۾ هڪ ٻئي جا ٿينداسين. پوء ته پيار پالي سگهجي ٿو نه. زبان کي روڪ گستاخ هاري، توکي اها خبر ناهي ته نوڪر سيٺ سان، هاري وڏيري سان ۽ بندو خدا سان چڙي ناهي ڳالهائيندو. ناهين تون اسان جو وڏيرو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.